طلوع خورشید عالمتاب را این نوبت در ناحیه شامنسور پایتخت در محله 192 در مرکز هنرهای مردمی استقبال گرفتیم. در این گوشه دیار نیز با یک نمای تازه با محبت با سعادت تنین جشن نوروز است. بزم نوروزی ما را از تلویزیون علم و طبیعت پیگیری نمایید. زیکوی یار می آید نسیم باد نوروزی، از این باد ارمدت خواهی چراغ دل برافروزی. به صحرا رو که از دامان غبار غم بیفشانی، به گلزار آی که از بلبل غزل گفتن بیاموزی. به استقبال نوروز بین المللی امروزها در تمام گوشه و کنار مملکت پیروبرنا با شکرگزاری از فضای صلح و آرامی کشور فضای ایدانه را با رسم و آیین قدیمی این جشن اجدادی فراهم ساختند. تنین نوروز عالم افروز در سراسر کشورم تاجیکستان عزیز ادامه دارد و این نوبت ما در یکی از گوشه‌های زیبا منظر شهر دوشنبه نوروزی مرکز هنر آموزی را روی نوار می‌آوریم تا از آیین‌های نوروزی تا از فرهنگ پرغناوت تاجیکان شما را آشنایی بخشیم و همسفر باشید با ما تا از رسم آیین و فرهنگ اجدادی ما برخوردار شوید. بانوان صاحب ذوق مرکزی هنرآموزی واقع در محله 192 ناحیه شامنسور پایتخت در برابر آموزش کسب و هنر اینچنین آماده نمودن طعام‌های ملی را نیز و بانوان و گلدختران جوان می‌آموزند. این بانوان تصمیم گرفتند نخست از آش بریده آغاز نموده پس از تناول آن برای شاه طعام نوروزی سمنک دست جمعانه سهم خویش را گذارند. آغاز می شود از تازه کردن گندم و بعدا آن را به مدت 4 تا 7 روز می سبزانند و حتما این گندم ها را یک نفری سن سال خورده تشکیل می کند و آنها را پاک و بی‌آلایش می کند تا سبزیش هر یک گندم همچون زندگی سبزخوران نمای رستن‌ها برای آینده سمنک اهمیت خاص دارد و در اینجا قسمت ها آغاز می شوند از بریدن این سبزه زیرا مستحکم شده است و این زنی که در پای من است حالا آماده می‌کند اینها را نخست به قسمت‌ها جدا می‌کنند بعدا در قویغور یا دیگر اسباب‌هایی که در دوام معاصر هستند آنها را باید میده کنند که تا آبش را جویده گیرند. همین طریق با کار دست جمعی سبزه‌های سمنک با اسباب‌های تکنیکی حاضر زمان قیمه کرده شدند تا شیره گندم از پوست آن جدا کرده شود. در آماده ساختن این طعام بهاری زنان با محبت و با تازگی و صبوری همه روندهای نازک این غذای شیرین و از ویتامین‌ها بای را اجرا می‌کنند. به شیره سمنک با چینک معین آب اضافه کرده می‌شود. پس از آمیخته نمودن و جبیدن میسه‌ها و گندم‌های قیمه شده آرد را نیز از الک گذرانیده به طور مخصوص به این آب اضافه می‌نمایند. کدبانوانی که در این هنر الکی ماهر گشته‌اند به دودلگی آب و آرد و حتی حالت آتش لازمه را در این روند نظارت می‌کنند. برای نچسبیدن تگ دیگ سمنک اول آتش باید پست و آرام بسوزد و پیوسته بانوان سمنک را با کفلز به نوبت می‌کوبند. از قدیم چنین رسوم است که آدمان در گرد دیگ سمنک تمنیات نکوی بهاری می‌کردند تا سال نوین عمرشان پربرار و پربرکت و تن و روحشان سالم و روزگارشان پر سعادت باشد. نوروز بیا که جای تو در دل من، نوروز بیا روشنی کن منزل من. اینک این شب در این گوشه دیار با محبت سمالک میپزم. در یک دیگ طعام ملی دلده در بعضی جاها آن را کشک گویند، در بعضی جاها با نام‌های گوناگون. مهم از آن که این طعام پر از دانه است و رمزی فراوانی در بهار است. امید داریم که هر یکی ما در اینجا نفرهایی هستیم با آرزوهای رنگین این سمنک را آماده میسازیم. آرزوهای همه عملی شوند. بهار تاجیکستان رنگین باشد. فضای این کشور صلح و ثبات ابدی باشد.
پختن دیگ سومنک را بیشتر از سر شام آغاز میکنند، زیرا برای آماده نمودن آن نه کمتر از 8 ساعت مصرف می شود و پیوسته آنهایی که در گرد دیگ جمع آمدند آن را با شوق میکوبند، البته با آرزوهای نیک و نیتی صالح و سالم. برای از خواب شب کمی دور بودن در این مراسم گاه بزم شعر می آرایند. منوی من امین است که خدا جان ملک تنج باشه، سال سری کنه، پری کنه، همین دیگو دایم همین خیلی پری او خود باشن و خلقی ما تنج باشه، امانی باشه، تنشان سیاد باشه، سیر پر باشه، همه وقت در امان خدا باشیم. وقتی که تنجی و امانی باشه ما همین دسترخوان خودمون میتونیم که پر کنیم. زنای تاجیک همه وقت با مهنت دستان خودشون پر میکنن دسترخوان‌ها را، دیگا را، فرزنداشون هم مثال سیر میکنن. اگر تنجی نباشه هیچ کار کردن نمیشود. بگذار سرور ما بالای سر ما همه وقت زنده باشه، ساق سلامت باشه. همین تاجیکستان ما همه وقت آباد باشه، همه خوش خرسند باشه در تاجیکستان. در گوشه در این مرکز دسترخوان جشنی هفت‌سین و هفت‌شین آراسته شده بود. نگاشته های تاریخی و فرهنگی بابت نقش این رمزها مشخص درج گردیده است و همه این آیین‌های اجدادی تلقین کننده انسان و روزگاری آسایشته و زندگی گوارا می باشد. طوре ки мебинед имрӯз бонувони зебо ва модарони ҳунарманди ин маҳаллаи нозанин ҷамъ омаданд ва яке аз анъанаҳои зебои ҷашни наврӯз оростани дастархони миллиро ба ҷо оварданд ва яке аз ҳикматҳои бузурги дастархон дар он аст ки мардумро ба ҳам сарҷамъ меорад ва ин ҷо низ гирди хони наврӯзӣ бонувон, занон ва кӯдакону тифлакони дӯстрӯй ҷамъ омаданд то дар гирди хони наврӯзӣ бишинанд ва яке аз анъанаҳои дигари хони наврӯзӣ ин оростан ва ташкил кардани ҳафтсин ва ҳафтшин мебошад. чӣ тавре ки шумо мебинед, албатта дар марказ нони зебои тоҷикона, кулчаи калон ва кулчаи хурд ва дар гӯшаҳои дастархон сабза ки рамзи баҳори нозанин, рамзи сабзиш ва хуррамии табиат мебошад. дигар самбуса, сабзӣ, сирко, себ, суманак ва дар гӯшаи ҳафтшин бошад шакароб, шарбат, ширбиринҷ, ширинӣ, шам, шакарро мебинед. яъне ки як таъм, як чакидае аз ҳамин офаридаҳои табиат, аз зебогиҳои табиат низ дар ҳамин дастархони мо ҳаст. шакароб як хӯроки мавсимии тоҷикона аст, бисёртар дар фаслҳои гарм, дар фаслҳои тобистон истеъмол мешавад ва бо сабзиҷоту меваҷоту тару тозаи баҳорӣ истеъмол мешавад, омода мешавад. барои ҳамин онро низ бонувон дар рӯи миз гузоштанд. аз наврӯз ҳамасола албатта ки ҳамин сару либоси зебои бонувон ки мебинед, ман шахсан бесаброна мунтазир ҳастам ки баъд аз қабоҳои зимистона мардум гулгул мешукуфанд. бонувони мо гарчанде ки зебо ҳастанд, боз ҳам зеботар, шукуфонтар шуда аз ҳамин фасли баҳор истиқбол мегиранд. محصول دسترنجی هنرمندان مرکزی هنرهای مردمی در ناحیه شامنصور پایتخت به بزم نوروزی حسن دوچند جمع کرده بود. هنرمندان ناحیه شامنصور به بزم تنتنه نوروزی همراه گردیده با نوازش دوتار و دایره و رقص‌های دلاشوب خاطر حاضرین را بالیده ساختند. طرز آماده کردن سومنک خیلی زحمت ها میکشد. اول گندم رو در آب تر کرده 1-2 هفته میمونیم. بعد از اون گندم میسبزد، آن را با سنگ میده کرده کمتر آبی گرم یکجا کرده بعد در دیگ میاندازیم. پیش از همه میخواهند که در تاجیکستان ما تنجی امانی باشد، سری پوری باشد. زنهای ما سومنک رو آماده نمودند و در کوفتن سومنک هر یک دختر و زنانی بانوان ما آرزو کردند که در دنیای
ҳамеша тинҷу ободӣ бошад. پختن سومنک در آغاز فصل بهار همچون رمزی بشردوستی، همدلی و همبستگی انسان‌ها در سراسر عالم میباشد. پس از مدت‌های طولانی که این طعام شیرین و خوش‌طعم و خیلی لذیذ میشود، آن را همچون هدیه بهار و نوروز به دوستان و پیوندان، مهمانان و نیازمندان تقسیم میکنند. البته با امید فراوانی در روزگار خوش و سعادت پایداری اهل کشور. аввалан мехоҳам ки миннатдории худамро ба роҳбари давлат баён намоям ки барои мо занону модарон чунин шароитҳо фароҳам оварданд ки мо дар фазои сулҳу субот ҳар вақте ки хоҳем ҳамаи ҷашнҳоро ба таври дилхоҳ ҷашн гирифта метавонем. мана имрӯз занҳои ҳунарманди маҳаллаи 192 ҳама каса ҷамъ омада шаби дароз суманаку далдапазӣ карданд ва имрӯз хурсандӣ мекунанд ва анвои тайёркардаи худро рӯи хон мегузоранд ва байни ҳамдигар тақсим мекунанд. гирди ҳам ҷамъ омада рақсу бозиву хурсандӣ мекунанд. ин ҳамаш нишонаи он аст ки фазои кишвари мо ободӣ, сулҳу субот асту мо занону модарон метавонем ки аз он истифода барем. ва орзуи мо занону модарон ҳамин аст ки сулҳу субот, ободӣ, оромӣ на танҳо дар Тоҷикистон, балки дар тамоми ҷаҳон ҳувайдо бошаду ҳамеша пойдор бошад. مورد به ذکر است که در این معرکه هنرآموزی دختران و بانوان خانه‌نشین به کورس‌های آموزشی دوزندگی و پزندگی جلب گردیده پس از 3 ماه تحصیل با سرتیفیکت مخصوص تامین می‌گردند. در برابر کورس‌های دوزندگی آموزشی آماده کردن همه محصولات قنادی در روزگار دختران جوان به فایده سعادت خانوادگی آنهاست.